دی وی کوئی مثال نئیں۔ جیویں محبوب دی آل ہئی ایں دنیا دے اتے، اوندی وی کوئی مثال نئیں۔ بے شک۔ تساں پاک نبی دا شان سݨدے پئے ہو تے میݙا دل کریندے محبوب دی آل دا تذکرہ تھی ونڄے، اگر تہاݙا ذوق ہووے جو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قاری بشیر صاحب قرآن تلاوت فرمیندے پئے، دل ٹھردا پیا تے میݙا دل کریندے میں اتھوں آغاز کراں، تہاݙا ذوق ہووے جو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ مل کے پڑھیے، وسلم علیک یا حبیب اللہ۔ قرآن مجید کوں سݨ کے دل خوش تھئے۔ سبحان اللہ۔ دل خوش تھئے، سبحان اللہ۔ ہاں، قرآن مجید کوں سݨ کے دل خوش تھئے، بھاویں جڳ تے کہیں انسان پڑھے۔ واہ، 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 کیا بات ہے۔ قرآن مجید کوں سݨ کے دل خوش تھئے، بھاویں جڳ تے کہیں انسان پڑھے، یا کوٹ دے گھوٹ پڑھے، یا جھنگ دے باہو سلطان پڑھے۔ کہیں پڑھیا پاک مدینے وچ، کہیں کربل دے میدان پڑھے۔ ایویں کوئی نئیں عامر پڑھ سڳدا، جیویں ثابت سخی حسین پڑھے۔ ول میں کیوں نہ آکھاں، کوئی ثانی نئیں حسن دے ویر دا، کوئی ثانی نئیں حسن دے ویر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ پیر حسین دا او اعلیٰ کردار، پیر حسین دا او اعلیٰ کردار، نبی کہندے سبحان اللہ۔ ہو پیر حسین دا او اعلیٰ کردار، جنتی جواناں دا اے سردار، جنتی جواناں دا اے سردار، نانا ہے نبی بابا شیر علی، ولیاں دا ولی، سارا اثر ہے امڑی دے کھیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ مولا تیݙے دین کوں ݙیکھے۔ آخری شعر میݙی حاضری، کہہ ݙے سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولا تیݙے دین دی خاطر، مولا تیݙے دین دی خاطر، گھر دا سارا ترکہ حاضر، ربا کل سنبھال، اکبر جوان آندا پئے میدان، تحفہ گھن مولا۔